الجنيه المصري ينخفض أمام الدولار الأمريكي ليصل إلى 47 جنيه و56 قرش في البنك الأهلي المصري. أهلا بكم في قناتكم، القناة اللي هتوصل لكم أهم الأخبار الاقتصادية لحظة بلحظة وبأسلوب بسيط وواضح. لو حابب تتابع أحدث تحركات الدولار والأسعار في البنوك فأنت في المكان الصحيح. سعر الدولار النهاردة زاد 5 قروش أمام الدولار الأمريكي. نبدأ في تناول الأسعار. في البنك الأهلي المصري سجل الدولار شراء 47 جنيه و56 قرش، بيع 47 جنيه و66 قرش. في بنك مصر سجل الدولار 47 جنيه و58 قرش للشراء، بيع 47 جنيه و68 قرش. في بنك الإسكندرية سجل الدولار 47 جنيه و58 قرش للشراء، 47 جنيه و68 قرش للبيع. فيها البنك البركة سجل الدولار شراء 47 جنيه و55 قرش، بيع 47 جنيه و65 قرش. ما تنسوش تدعمونا بلايك وتشتركوا في القناة علشان يوصل لكم كل جديد أول بأول، وشكرا لكم. سلام.